اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صلي على محمد وآل محمد. كريم الله عظيم عبادت عظيم دربارج قبول فرما. کریم اللہ جتنے شرفا حضرات اس پاک محفل تشریف فرمائیں سارے اندے دینی دنیاوی مقاصد پورے فرمائیں. کریم اللہ چودہ دی عزت دا واسطہ بڑا اوکھا جیاں دور ہے ہر شریف دی عزت محفوظ فرمائیں. کریم اللہ ملک پاکستان اس وقت بڑے مشکل ترین وقتی چو گزر دا پی ہے دوری چو گزر رہے ہیں. کریم اللہ ساڑے اس پیارے پاکستان دی تو آپ محافظت فرما. کریم اللہ ساڑے بارویں آقا دا جلدی ظہور فرما. کریم اللہ بانیان مجلس ادا برادر محترم قبلہ منتظر شاہ صاحب دے رزق مالش مزید وسعت عطا فرما. کریم اللہ ذکر پاک دا صدقہ انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرما. اللہم تقبل دعا انا بحق الحسین وجد الحسین و اب الحسین و اخ الحسین و اخت الحسین و اولاد المعصومین. اللہم دعا مندی قبولیت دی خاطر ایک با جماعت صلوات تلاوت فرما حسین. بڑا لمبا سفر کرنے بالکل تبرکن صادق آل محمد دا فرمان صلوات پڑھنی ہے دکھن دا پیشانی جنب. میرے آقا میرے بادشاہ فرمیندن اس مومن دلیس کے کدھی کمی نہیں آسکتی جیڑا مومن ساڑی ذات تے کھن دا پیشانی نام صلوات پڑھ دے. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم. الحمد لله رب العالمين ولا كبدل المتقين والجنة للمواهدين. سوني صلوات پھر بھی زبانا ممتر کرو نال صلوات دے. ثم الصلاة والسلام على النبي الأمي القرشي التهي المكي المدني العربي. آج اور کل جڑی گزری امام ششم دی مخصوصی بسم اللہ بلا ہوئے تبرکن میرا دل لے جی ہت نہ جڑو. یہ رومنا روامنا کسے پڑھن والے بندے دا کوئی کمال نہیں. اے بہن تے بھرا دی محنت تے چلو ان چاہاں
اے رومنا حسرت علی دیاں شریف دیاں تبرکن ایک جمل پڑھنے سارے روند بیٹھے ہو انتظار نہ کراؤں ثم صلاة وسلام على سيدة الجليلة المعصومة المخدومة مهرومة الله هو حسين دي اما دوڑی اکوبرا مندوس جی نوخرا المهرومة انا حق المحرومة الحق ميراث ابيا بابا ميريا پسلیاں ترٹ گئیا اللہ ہوئے جوانی نصیب ہوئے اے سر دا فرصہ قبول ہوئے المحرومة الحق ميراث ابيا تیری بی بی رو رو کیا کیا بابا حق نا ان نا کنا محمد دے مسئلے تو بھول گئے مسلمان دے تیرے پیو نو ہی بیانا سیدہ دی غربت نہ رو سو دگا جی میں نو کرا جتنے سید بیٹھے ہو بابا جی تھوڑی دادی دی غربت جملہ پڑھنا چاہنا آل محرم دے ان حق میرا سے ابیا چری بھی میرا رو کیا کیا بابا تھی خالی والا علمان علمان تے کربلا بن گئی شی میں نوکھرا آل محرم دے ان حق میرا سے ابھی آسیا زیادہ تیری بی بی رو رو کیا کیا بابا تیرے بعد تیرے امتیاں میں نو بہ مارے آئے حوالا دے میں سجے ہاتھ نال تصوے ماتم قبول ہوئے جی بسم اللہ گرا اللہ دے نال تیرے سو جلدی کرے سو بھائی جان نیاز حسین مسائل میں جتے جگہ ملے اتھائی بہ گئے اللہ دے نام تے دس جی ہاتھ نہ جوڑو پیغمبر دے بعد بابا جی کے ہویا پیغمبر دی قبر دی مٹی وی سنی پئی ہے پورے پاکستان دا مجمع ہے نام دے مسلمان بعد لمبے جا کے دروازہ زہرا تے آ گئے اچا بول کے آدن علی نو باہر بھیجو اسا حیا کوئی نہیں کر ہائے میرا اللہ ہائے میرا اللہ منبر چھڑے دو گے جی میں بسم اللہ کر رہا ہوں محمد دی جوانا دروازے دے پیچھے آ کھڑو آواز آ دے مسلمانوں اے اوہ دروازہ ہے جڑے دروازے تے میرا بابا محمد آیا تے تطہیر مرد اللہ اکبر سیدہ ہن ہویا کہ ہن نام دے مسلمان دھمکی نہیں دیتی جناب سیدہ دے دروازے نو بھالا چھوڑیے شاید کی میں برداشت کرے سو جڑے ویلے دروازہ چلا ہے ایک ظالم دے بچے نے جلدے ہوئے دروازے نو دھکا لیتا ہے تلے زہرا اتنے جلدا ہویا دروازہ اور تو مسلمان گزر گئے